ونڄا آئی آں، میں ڳئی آں، آئی آں، میں ݙسݨے کیا کھو آئی آں، کیا پا آئی آں۔ بڑی مہربانی، بھلا تھیوے۔ غمخوار ݙسا تاں کیا سمجھے، ایویں ضائع وقت ونڄا آئی آں، میں ڳئی آں، آئی آں، میں ݙسݨے کیا کھو آئی آں، کیا پا آئی آں۔ تاں اوں ڳالھ اڳلی میݙے نال حوالے نے کیتی آئی۔ میں تہاکوں سپیکر تے آہدا کھڑاں، ہک وقت آوݨ والا ہی ہے، اوں میکوں آکھیا، میری روح کوں میں تہاکوں عرض پیا کرنا۔ توجہ ہے تاں؟ ہاں، ٹھیک ہے۔ اے غمخوار ݙسا تاں کیا سمجھے، ایویں ضائع وقت ونڄا آئی آں، میں ڳئی آں، آئی آں، میں ݙسݨے کیا کھو آئی آں، کیا پا آئی آں۔ ہولے نے میری روح کوں آکھیا سی، بھا بجھدی ناہی، میرے علم وچ ہا، میری حاضری ہائی، بھگتا آئی آں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، مالک تہاݙے تے راضی ہووے۔ بھا بجھدی ناہی، بھا بجھدی ناہی، میݙے علم وچ ہا، میݙی حاضری ہائی، میݙی حاضری ہائی، بھگتا آئی آں، میݙی حاضری ہائی، بھگتا آئی آں۔ دعا کریسو، اڳوں آہدا پیاں، منہ آکھے میݙی روح پچھے جو بھائی یا حاضری لوائی ہے یا کوئی ٻیا کم ہی ہے۔ اوں آکھے انہاں وانگوں تھیندا پئیں جیڑھے تماشے والے کھڑن۔ توجہ چاہنداں، اوں آکھے بے مثل کریم دے کاغذیں وچ قانون دی شق ٻدھوا آئی آں۔ بے مثل کریم دے کاغذیں وچ قانون دی شق ٻدھوا آئی آں، میں ابراہیم دے حق اچ ہم، قرآن اچ ناں لکھوا آئی آں۔ ہک نعرہ مریسو اچا، حیدری۔ میں ابراہیم دے حق اچ ہم، قرآن اچ ناں، قرآن اچ ناں لکھوا آئی آں۔ وت میری روح پچھے جو قرآن اچ ناں لکھوائی، اوں آکھے میری ایہا ڈیوٹی آئی جیڑھی میں ݙتی کھڑی آں۔ البتہ تیں میری ڳالھ توجہ نال سݨیے، ہک اشارہ ݙیندی آں، سمجھی آپ۔ اوں آکھے جݙاں، ہݨ توجہ چاہنداں جیڑھے، جتھاں جے تئیں ڄل سڳدے ہو، میں مصرعے کوں نیندا پیاں۔ جݙاں حرم توں بانگ دی کاؤ آوے۔ ٻیٹھے ہو تاں؟ جݙاں حرم توں بانگ دی کاؤ آوے، فی الفور اذان دو کݙ پوویں، جتھاں کݙݨ دی طاقت مک پووی، حق حیدر ٻول کے اݙ پوویں۔ کیا بات ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بھلا تھیوے۔ حق حیدر ٻول کے، حق حیدر ٻول کے، حق حیدر ٻول کے اݙ پوویں، اور توں تاں توں اپݨا واقف بہشت اچ ݙکھا۔ توں تاں توں اپݨا واقف بہشت اچ ݙکھا۔ کوئی تعصبی موقف بہشت اچ ݙکھا۔ میں او کتا ݙکھینداں ہے جنتی جیڑھا، توں علی دا مخالف بہشت اچ ݙکھا۔ بڑی مہربانی۔ میں او کتا ݙکھینداں ہے جنتی جیڑھا، توں علی دا مخالف بہشت اچ ݙکھا۔ شاید نہ پڑھاں ہا، کجھ دوست ایجھے ٻیٹھے ہن، انہاں دا ناں گھنداں تاں میں ݙرداں۔ پہلی ڳالھ ہے، خوشامدی نہیں کر سڳدا۔ بس اونکوں میں ݙس ݙتے جئیں آکھیے، باقی مولا ڄاݨے تے اوندا کم ڄاݨے۔ اے پورا پروگرام سݨی ٻیٹھے ہو۔ انہیں عرض کیتے، بلکہ فرمان کیتے نے، کجھ پڑھیں سہی۔ سارا مشاعرہ تساں سݨیو، ہمیشہ سݨدے ہو، ہر بندہ دھاڑ دھاڑ کریندے، جیلے کتھائیں اوکھا تھیندے۔ کتھائیں اوکھا تھیندے، میں بند پڑھدا پیاں تے توجہ چاہنداں۔ تیݙا رحم کرم کس لیندا پئے، وت قہر وسا کوئی آہ نکلے۔ تیݙا رحم کرم کس لیندا پئے، وت قہر وسا کوئی آہ نکلے۔ میدان اچ حمد بلب تھی کے ہر شکوہ قد کوتاہ نکلے۔ تہوں تر تر ݙیہداں راہ تیݙے، متاں جیوݨ دا کوئی راہ نکلے۔ غمخوار بدن دا جی چھٹسی، یا سک نکلے یا ساہ نکلے۔ غمخوار بدن دا جی چھٹسی، یا سک نکلے، یا سک نکلے، یا ساہ نکلے۔ اور تیݙے بھالے رکھ رکھ، تیݙے بھالے رہݨ، جیندا بھالا تہاکوں ہے، میکوں ہے، فرق تاں ہوسی۔ جنہاں دا میں بھالا گھندا پیاں، انہاں کوں پتہ ہے۔ جیندا تساں گھندے ہو، تہاکوں پتہ ہے۔ توجہ چاہنداں، تیݙے بھالے رکھ رکھ لکھ تھیویں، اکھ نال چݨیم ککھ راہ دے بن تنخواہ دے۔ بڑی مہربانی۔ تیݙے بھالے رکھ رکھ، تیݙے بھالے رکھ رکھ لکھ تھیویں، اکھ نال چݨیم ککھ راہ دے بن تنخواہ دے۔ سندھ سودھ کے پچھدن کتھ ویسیں، پندھ پوہ دی رات سیاہ دے بن تنخواہ دے۔ ہر جذبہ پاک سڄاک میݙا، لیلام کرائی مل پاہ دے بن تنخواہ دے۔ تیݙی تانگھ تے رکھ غمخوار ݙتن بھاہ نال انبار کپاہ دے، بن تنخواہ دے۔ تیݙی تانگھ تے رکھ غمخوار ݙتن بھاہ نال۔ ہر بندے کوں شوق ہے میݙے نال لوگ محبت کرن، لوگاں دے دل اچ میݙی جاہ ہووے۔ نسخہ میں ݙسینداں۔ اگر اجزا پورے کر گھنسیں تاں تھیسی ایویں جیویں میں عرض پیا کراں۔ توجہ چاہنداں، جے بے کسی دے بھنور توں ݙر ڳئیں تاں بݨ کرائیں موج بھر دو ول۔ توجہ ہے تاں؟ ہاں، جے بے کسی دے بھنور توں ݙر ڳئیں تاں بݨ کرائیں موج بھر دو ول ونڄ، بھنور توں بدن جیکر کنارے، ݙونہائیں کوں بھا لا، بھنور دو ول ونڄ۔ بھنور توں بدن جیکر کنارے، ݙونہائیں کوں بھا لا، بھنور دو ول ونڄ۔ جگر دا کوئی جزو جان جس دم پچا کے دردیں دی دھاں نکلدے۔ جگر دا کوئی جزو جان جس دم پچا کے دردیں دی دھاں نکلدے، اکھیں دے کوچے دی واٹ ہنج دا لطیف لیکا نواں نکلدے۔ ہاں، اکھیں دے کوچے دی واٹ ہنج دا لطیف لیکا نواں نکلدے، جگر تے ہر وقت ہتھ وی تہوں اے، جے ہتھ ہٹینداں تاں ہاں نکلدے۔ جگر تے ہر وقت ہتھ وی تہوں اے، جے ہتھ ہٹینداں تاں ہاں نکلدے۔ فجر کنوں شام تائیں جیویں سجھ رلا کے دھپ نال چھاں نکلدے، رلا کے دھپ نال چھاں نکلدے۔ بقا ہے پاݨی دے پٹھ دا پیرا، ہوا دی کنڈ تے کݙاں نکلدے۔ بقا ہے پاݨی دی پٹھ دا پیرا، ہوا دی کنڈ تے کݙاں نکلدے۔ میݙے اے ݙو لفظ ہاں تے لکھ چا، جے ہاں نکلدے تاں ناں نکلدے۔ بڑی مہربانی۔ میݙے اے ݙو لفظ ہاں تے لکھ چا، جے ہاں نکلدے تاں ناں نکلدے۔ جے ناں کڈھیندئیں تاں ہاں توں ہتھ چا۔ جے ناں کڈھیندئیں تاں ہاں توں ہتھ چا، جے ہاں بچیندئیں تاں گھر دو ول ونڄ۔ بھنور توں بدن جیکر کنارے، ݙونہائیں کوں بھا لا، ݙونہائیں کوں بھا لا، ݙونہائیں کوں بھا لا، بھنور دو ول ونڄ۔ عرض پیا کرینداں، آخری قطعہ۔ آخری قطعہ۔ ہک وار ولا سائیں، پچھلا قطعہ۔ ہاں نکلدے سائیں۔ جگر تے ہر وقت ہتھ وی تہوں۔ جے ہتھ ہٹینداں تاں ہاں نکلدے۔ کیویں نکلدے؟ فجر کنوں شام تائیں جیویں سجھ رلا کے دھپ نال چھاں نکلدے۔ بقا ہے پاݨی دی پٹھ دا پیرا، ہوا دی کنڈ تے کݙاں نکلدے۔ میݙے اے ݙو لفظ ہاں تے لکھ چا، جے ہاں نکلدے تاں ناں نکلدے۔ مہربانی سائیں، بڑی مہربانی۔ میݙے اے ݙو لفظ ہاں تے لکھ چا، جے ہاں نکلدے تاں ناں نکلدے۔ جے ناں کڈھیندئیں تاں ہاں توں ہتھ چا۔ جے ہاں بچیندئیں تاں گھر دو ول ونڄ، بھنور توں بدن جیکر کنارے، ݙونہائیں کوں بھا لا، بھنور دو ول۔ ݙونہائیں کوں بھا لا، بھنور دو ول ونڄ۔ نوجوان ٻیٹھن، اللہ انہیں کوں خوش رکھے، محنت ہی کریندے پئن۔ کجھ شعر میں غزل دے عرض کرݨا، جیڑھی نہ انتے ہووے تے نہ انتے ہووے۔ ٹھیک ہے، توجہ چاہنداں۔ اپݨی ہستی، اپݨی ہستی کراس کر آیاں۔ ہݨ ہستی دی نشاندہی پیا کرینداں، کتھاں ہائی، کیجھی ہائی۔ توجہ ہے تاں؟ اپݨی ہستی کراس کر آیاں، تیݙی وستی کراس کر آیاں۔ اپݨی ہستی کراس کر آیاں، تیݙی وستی کراس کر آیاں۔ خوش نصیبی قریب تھی ݙر نہ۔ ہاں، خوش نصیبی قریب تھی ݙر نہ، کیوں نہ ݙرے میں کمبختی کراس کر آیاں۔ خوش نصیبی قریب تھی ݙر نہ، میں کمبختی کراس کر آیاں۔ ناں لکھیندن جتھاں امیریں دے، ناں لکھیندن جتھاں امیریں دے، میں او تختی کراس کر آیاں۔ ناں لکھیندن جتھاں امیریں دے، میں او تختی کراس کر آیاں۔ توں وی چرکے چمن دا سائیں آ تھئیں، میں وی وقتی کراس کر آیاں۔ توں وی چرکے چمن دا سائیں آ تھئیں، میں وی وقتی کراس کر آیاں۔ میݙا سنگتی تاں ہا وی کوئی کائنا۔ بھلیا نہیں کھڑا۔ توجہ چاہنداں۔ میݙا سنگتی تاں ہا وی کوئی کائنا۔ تیݙے سنگتی کراس کر آئے۔ میݙا سنگتی تاں ہا وی کوئی کائنا، تیݙے سنگتی کراس کر آیاں۔ او گھر خدا دا اݙاہو کݙاہو ہوسی۔ گھر خدا دا اݙاہو کݙاہو ہوسی، بت پرستی کراس کر آیاں۔ گھر خدا دا اݙاہو کݙاہو ہوسی، بت پرستی کراس کر آیاں۔ سر قلم تھئے تاں وت خبر پئی ہے، سرپرستی کراس کر آیاں۔ سر قلم تھئے تاں وت خبر پئی ہے، میں ہݨ پاݨی جو ݙیہدا کھڑاں، جو لحظے تئیں آکھسی، اے تاں خبر کیویں پڑھ ڳیا۔ ہاں، میں تہاݙو ݙیہدا کھڑاں، ہک قطعہ تہاݙی انتظار کریندا پیاں۔ تے توجہ چاہنداں، لڑکھڑاندے ہوئے قدم راہ وچ سنبھل پوون تے ہے۔ لڑکھڑاندے ہوئے قدم راہ وچ سنبھل پوون تے ہے، ساہ مسافر کوں مقامی درد مل پوون تے ہے۔ شاعر جیڑھے ٻیٹھے ہو، توجہ چاہنداں، ساہ مسافر کوں مقامی درد مل پوون تے ہے۔ توں نہ روویں، ہک دفعہ آکھیا جو ہا اوں شخص بس۔ توں نہ روویں، ہک دفعہ آکھیا جو ہا اوں شخص بس، ہنجھوں نہ آسن ٻاہر ہݨ اکھیں نکل پوون تے ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ لڑکھڑاندے ہوئے قدم راہ وچ سنبھل پوون تے ہے، ساہ مسافر کوں مقامی درد مل پوون تے ہے۔ توں نہ روویں، ہک دفعہ آکھیا جو ہا اوں شخص بس، ہنجھوں نہ آسن ٻاہر ہݨ اکھیں نکل پوون تے ہے۔ نہ خزاں ݙکھا، نہ بہار ݙس۔ نہ خزاں ݙکھا، نہ خزاں ݙکھا، نہ بہار ݙس۔ جݙاں ترس آئی او ݙینہوار ݙس۔ ہاں، نہ خزاں ݙکھا، نہ خزاں ݙکھا، نہ بہار ݙس۔ جݙاں ترس آئی او ݙینہوار ݙس۔ میکوں سٹ کرائیں جیکوں جٹ بݨائی، اوندی وصف ݙس، میݙی خار ݙس۔ واہ، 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 واہ۔ ضامن بھائی۔